فرمائی خواہش میں ہو ارمان میں ہو ما سره شو اسباب نو فرمائی کائت بکسان برابر سلو حجان بلا رضب پات اسلو زڑا باندی پا افسوس ارمان باندی او سوخداتم میں سوئلنا کول چی اللہ دا جائے ماتا شکارا کی فرمائی درے کالا مسلسل چکم دا ما دا خواہش او ارمان او تمنا تدرس وسعت اللہ ایچ شبا خوان راکا ولائے ایچ شبا ماتا چکم دا مزن راکا ولائے ایچ شبا ما دل لگی نوا فرمائی چکلہ چلرم کال حج موکرالا حج غجر شپیرال چکم دا اوس میسی شوی دی فرمائی ما خوب چی دی دو جن سردار صلی اللہ علیہ وسلم زیارت اکڑائی ما تا حضور نبی کریم علیہ السلام ارشاد او فرمائلہ اے فلانیا تا دیر خواہش تا حج وال تا دیر درکی ری تو شش کال تا لارسا فرمائی چکلہ دی دو جن سردار صلی اللہ علیہ وسلم دا الفاظ مبارک ماتا او فرمائل خوشینا غرغڑے ما شیوت خوبنا غرغڑے میں اکڑے خوشینا نارے میں اکڑے فرمائی سبور شکسل اغا وقت شکسل چکلا خوب میں اولیدائے ہاں خوشین نارے کولی چکہ خدا کول اسباب برابر دی کہ خدا کول زبا ششکال حج تج فرمائی وگا سا شو خوشی دو چکلا ما بیا سوچ رہا لائے چکہ ما سر خوچ رہا نستا ما سر خوچ اسباب نستا فرمائی بیا پر دخ سوچ واشد بیا چکم دا اغا زڑا اغا خواہش اغا تمنا میں پیدا سلا